السلام علیکم، کیا حال ہے سب بھائی؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فرسٹ کلاس ہو؟ امید کرینا سب خیریت نال ہوسو، فرسٹ کلاس ہوسو۔ بھائی جان، میں تھوڑا جیہا کیݙے مصروف ریہاں تے کیݙے بعد ویڈیو بݨاندا پیاں۔ تے میں کہے اڄ بیٹھے ہی ہیں، صبح صبح the time ہے، سردی بہت زیادہ ہے تے بہت پیارے موسم ہے، بہت دھند ہے، بڑی وی آئی پی ٹکا کے۔ اور سب خیریت ہے، فرسٹ کلاس ہوسو۔ اچھا بھائی جان، جیڑھا نواں بھائی آیا ہے ساݙی یوٹیوب چینل تے، او چینل کوں سبسکرائب کر لیوے، آلے گھنٹی تے کلک کر گھنے تاکہ ہر آوݨ والی ویڈیو بھائی تک پہنچ سکے۔ بھائی جان، اڄ دا موسم تہاکوں میں ݙکھاوݨا چاہنا ہاں کہ اڄ دا موسم جیڑھا ہے، ٻہوں ہی پیارا ہے، ٻہوں ہی پیارا ہے۔ اے ݙیکھو، اے میں دکان دے ٻاہر نکل آیا، اے موسم ہے ٻہوں، ݙیکھو، دھند ہے بڑی، بڑی ہی بڑی دھند ہے۔ اے ݙیکھو، کجھ شے وی نظر ہی نہیں آندی۔ اے ݙیکھو، اے سڑک ہے۔ اے ݙیکھو، سناٹا ہی سناٹا چھایا ہے۔ عوام وڑی پئی ہے گھر ٹھڈ کول۔ ٻیا امید کرینا بھائی خیریت نال ہوسو۔ سݨاؤ کوئی کمنٹ دے وچ ݙسا کرو، کوئی بھائی جان ساݙے کول کوئی ہو ویندی مسٹیک کوئی ہووے تاں بھائی جان سب ݙسا کرو کمنٹ دے وچ کہ بھائی جان اس چیز ویڈیو چ رہ ڳئی ہے یا اس چیز دی تہاݙی اتھوں غلطی تھئی ہے یا کوئی شے، کوئی۔ اے بھائی جان۔ تے اڄ دی ویڈیو جیڑھی ہئی، میں کہ ویسے بھائی ہوراں نال گپ شپ لا لوں۔ تے کیا لیوݨا بیٹا؟ اچھا۔ اے ݙیکھو بچے کھڑے ہو۔ کیوٹ بیبی پڑھݨ ویندے پئے، اتنی ٹھڈ اچ وی ماشاءاللہ۔ کیا ناں ہے تیرا؟ حسان نواز۔ اچھا۔ اے لے بیٹا ربڑ۔ کیا بیٹا، کیا ہوئے؟ پنج پکایا۔ کتنے ویندے پئے وے ہݨ؟ اے لے بیٹا، 5 روپے۔ کیڑھی کلاس ہے پڑھدے تہاݙے چوں؟ میں تریجھی۔ توں کتنی؟ تریجھی۔ توں؟ نرسری۔ توں؟ میں ون۔ توں؟ میں ون۔ توں؟ چوتھی۔ توں؟ تریجھی۔ ماشاءاللہ، ٹھڈ دے وچ بچے ویندے پئن۔ اساں اس گھر بسترے وڑے بیٹھے ہیں۔ اللہ خیر کریسی، اللہ تندرستی ݙیوے۔ میڈیم سائز دے میرا بھائی۔